غریبی کوهی سخت است ای برادر، غریبان را مکن دار و میازار. غریبی خودش یک دل شکستگی است. غریبی خودش یادی وطن دهی، غریبی یادی پدر و مادر دهی. در غریبی هم باشن دلشون همه وقت با این وطن و با این مادر و با این سرزمین دلشون میسوزه و دلشون گم میزنه برای وطن خود. ما تاجیک اصیلم، تاجیک وطن دوست دارم. دوستداری وطن از گوشه ایمان است. ایمانشون مستحکم است. برای همین وطن دوست می‌دارم. السلام علیکم و رحمت الله و برکاته. برادران قند و نباتون زنده و سربلند باشید. خب حاضر سلام خود را با تمام مردم غریب، مهاجر، مسافر میرسانم و در حق همه مسافران و مهاجران دعا کردنی هستم که الله پاک غریبی را، مسافری را، مهاجری را به شما آسان بگردانه، رزق روزیتون زیاده و زیاده تر بگردانه. خب بعد از انجام کار، بعد از انجام مهاجرت و مسافرت و غریبی با سری بلند، تنی صحت، مغز سالم، فیض برکت، دستی پور، دلار، یوان، سامانی، روبلی بسیار به وطن برگشتن و نصیب روزیتون بگردانه. الله پاک خاک وطن در کف دست ما و شما زر بگرده. الله اکبر. زنده و سربلند باشین. خب حاضر سخن درباره شهربچه‌های ولایت ختلان شهر قرغان تپه میکنم و آن شهربچه‌هایی که در شهر الماتای قزاقستان کار و فعالیت و صاحبکاری و مهاجرند. با اونها سخن میکنم که من در تماس هستم، قطعی و صحبت ها میکنم و این شهربچه‌های قرغان بسیار شوخند، بسیار بابا دوست دارن، بسیار قطعی من در تماس هستم، شوخی میکنم. میگن که بابا جان درباره ما یکم ویدیو کن. خب چی ویدیو کنم؟ ویدیو همیه که احسن به این شهربچه‌های ولایت ختلان شهر قرغان تپه میکنم. خب از دهه کیروف، دهه زرگر، دهه خب خلاصه کرده بگیم از همین دهها که یکیش فیروز جان، دیگرش امام علی که با ما در تماس هم بسیار شوخن، بسیار بچهای انرژیش نیان، بسیار شوخن. میگم بابی جان ما در اینجا یگم کمبودی نداریم، با صاحب کاری مشغولیم، یگم کمبودی نداریم. نه که باور که میگه وطن کو هر بیگه ما میشینیم یادی وطن میکنیم، هر بیگه میشینیم همون منظرهایی که دوره کودکی، دوره جوانیمون در اونجا سپری شده بود، دوره طلبگیمون سپری شده بود، ما میشینیم با خیال میبیاریم و صحبت ها میکنیم. خب میگه ما دور از وطن ما نه که مهر و محبتی وطن چنان هم در دل ما جوش زدگی که دل ما برای تاجیکستان، برای شهر قرغان تپه، برای دهه زرگر کیروف گم میزنه. میگه این خیلی شهربچه‌ها سال کار کردیم. خیلی الله پاک ما و شما رو خلق کرد، رزق روزی ما رو مثال چاشید. در کی جایی که باشد ما رفتم مثال رزق روزی خودمون رو اوجه یافته میگیریم، میخریم، به وطن باز میگردیم. مهاجر هستیم، مهاجر باز میگردن. برای همین احسن به شهربچه‌های خب ولایت ختلان و شهر قرغان تپه میکنم. بسیار انسان‌های خوب، بسیار بچه‌های با آداب، بچه‌های بابا دوستدار، بچه‌هایی که همه وقت میگن که وقتی خوش داشته باشن. با اینها فیروز جان و بسیار امام علی بسیار زنگ میزنن، در تماسم. خب وطن دیدین خیلی گرمه، وطن گرمه، دیدی عرق کردم. گرمی هم در کار برای کشتکار، برای حاصل دوم سوم گرفتن گرمی باید باشد ماده البته. خب برای همین چی گفتنی هستم که در گیجایی که باشیم باید ما سربلندی خود رو از دست ندهیم. در گیجایی باشیم با مهنتی صافدلانه، با مهنتی از تحت دل، یک دلی پاکتی، وجدان پاکتی مهنت کنیم، در همه جا با آبرو میشیم. این شهرمرداری وطن، این مهاجرای وطن با وجود تاجیکای مقیمی قزاقستان هستن، تاجیکا هستن که در اونجا
қишлоқу шаҳр обод кардагиянд. тоҷикон бисёранд ки ба ма видеоҳо рӯй мекунанд, ба ма дар тамосанд қазоқистонда. бениҳоят мухлисои ма бисёре дар қазоқистон. Не ки бо як-ду рӯз шид бисёр иё занг мезананд, бобиҷон мега ягон видео ки дар бораи мо сухан ки аҳсан ба ин шермардои ватан ки дар ғарибиам бошанд, дилшон ҳама вақт ба ин ватану ба ин модару ба ин сарзамин дилшон месӯзаву дилшон гум мезанад барои ватани худ мо. барое ки тоҷики асилам, тоҷики ватандӯстдорам. дӯстдории ватан аз гӯшаи эмон аст. эмоншон мустаҳкам аст. барои ҳамин ватанро дӯст медорам. хоб барои ҳамин аҳсан ба ин шермардои ватан, аҳсан ки дар бораи ғарибо, дар бораи муҳоҷиро бисёр суханҳои зебо гуфтагиянд, бисёр замзамаҳо кардагиянд. дар ки ҷое ки бошанд, дар кадом манотиқи кураи замин бошанд, ҳама вақт меҳру муҳаббати ватан дар дили ё ҷо кардагӣ аст. ватан бояд аз инҳо дигар ҷавонҳо ибрат бигиранд ки анин хел ватандӯст бошанд, анин хел барои ватан дилшон гум бизанад. барое ки як кас ки ватани моро санг мезанад, бояд анин хел бихезанд, бояд гап зананд. тоҷики сарбаланд бошанд, тоҷик бояд тоҷдор бошад, тоҷик бояд анин хел гапзан бошад, тоҷик бояд оши хиша соҳиб бошад. шумо таънаву маълумат накунем бубора, фаҳмидед? оли видеои хуб ола иншоалло айпешад. барои ҳамин ҳама вақт дар ҳаққи ин ғарибо ма дуогӯ ҳастам. ҳама вақт ғариборо мебинам, ғарибии худам ки дар уҷо чандин вақт ман муҳоҷиратам будам, ба хиёл мебарам ғарибӣ кӯҳи сахт аст э бародар, ғарибонро макун дору маёзор. фаҳмидӣ? ғарибӣ худаш як дилшикастагӣ аст. ғарибӣ худаш ёди ватан даҳӣ, ғарибӣ ёди падару модар даҳӣ, ғарибӣ ёди хоб фарзанд даҳӣ, ғарибӣ ёди ҳамун манзараҳои зебои ватан даҳӣ ки бисёр орзу мекунӣ. хоб барои ҳамин аҳсан ба ин шербачаҳо, аҳсан ба ин шербачаҳо ки дар ҳамуҷо ҳам ҳастанд, мегӯянд бобиҷон мо чӣ корҳои хайре мешавад, иншоалло ба амри худо дар ҳамун тамос ҳастем. мисол барои ободӣ, барои роҳҳоро соз кардан, барои кӯпрукҳо соз кардан, барои зебову нигаҳ доштани кӯчаҳо мега мо саҳми худро мегузорем. ҳамин хел бачаҳои шермардое ҳастанд ки бовар ки ман мебинем ин шермардоро аҳсан ба ё, аҳсан ба падару модари ин фарзандо ки ин хеле тарбияи хуб ёфтиянд. аҳсан ба ин падару модаро ки тарбияи хуб додиянд ин фарзандакора ки нисбати бобоҳо ин қадар бомеҳру бомуҳаббатанд. агар бовар ки ман агар шароит шава ки ваё қати ман чӣ хел суҳбат мекунанд, чӣ хел шӯхӣ мекунанд, чӣ хел як меҳру муҳаббат доранд нисбати ин ватану нисбати бобоҳо нисбати калонсоло ку бовар ки ман ҳамин қават гӯш мегирам. аҳсан як ҳамин меҳру муҳаббати бобиҷон мегӯянд ку бовар ки ҳадду канор надорад. ха албатта зери комментариҳо اون آدمایی هستن که گپای قبیح میزنن کیان وایو رو اگر قسم به الله میخورم اینم اینجا که همون آدمایی که کامنتر قبیح مینویسن همون باباهای خودشون قطع ساز نیستن، همون پدرای خودشون قطع ساز نیستن، همون حرمتی باباهای خودشون نمیدارن. برای که هم خیلی آموختهش دیگن باید یک چی گپ زنن و اون آدمایی که انا حرمت احترام بابا رو میدونن وایو هیچ وقت زبانشون نمیگرده که یگون گپی قبیح بزنن. برادرها همه وقت من قطعی مهاجر هستم، همه وقت برای مهاجران و مسافران من دعاگو هستم، همه وقت مهاجران و مسافران در تماس هستم. حاضر واتساپ رو کنید پرای واتساپ پرای و از فرصت استفاده برده از شما بخشیشو عذر میپرسیم که تلفن شما رو من بسیار وای کرده نمیتونم خیلی دو روز سه روز پس با یک مثال وقت میشه من تلفن شما رو میبردارم از شما بخشیش که این قدر مرا زنگ میزنین واتساپ ما پر میشه. باقی در پناه اعلای پاک باشین. خب احسن به این شهربچه‌های خب ولایت ختلان و شهر قرغن‌تپه که مثال با شخصا هم فیروز جان و اموالی چقدر در تماس هم قطعی صحبت میکنم. ان شاء الله با امر خدا با بیایم وطن بیا من میرم با قطعی صحبت میکنم با نوارهای خوب خاطرمان پیشنهاد شما میکنم. زنده و سربلند باشین برادرانی قندم.